بند پڑھیں صرف۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ سارے مل کے آکھو نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ زگ زباں ہو کے مل کے ختم قرآن دا ثواب، ݙوہائیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری، بآواز بلند صلوات۔ سیداں دے رباں بدھوں کوں بیگانی ہے۔ تے ذرا پتر نوں روح جھل جھل کے سیداں دا احسان کیتئی وو۔ نوں ٻاہر آئی کھڑی رہی دروازہ مل کے۔ روندے کیوں ہیں؟ لوک آہدن شیعہ روندا کیوں ہے؟ میں آہدا شیعہ مر کیوں نہیں ویندا؟ نہیں ماواں پتر کوہیندیاں ݙو ݙو واری۔ سید وی آہدے توں پتر نوں چا، میں قبر بݨاواں، دفنیندے ہیں ݙوہیں رل کے۔